آ هميشه کان معنيٰ جيڪي سنڌ يونيورسٽي ۾ ڇوڪري هيس گرلس هيلو گرلس گرلس جيڪي پڙهنديون آهن نه اتي پوء انهن ۾ مسئلو اهو آهي ته اهي رهنديون وري ان ۾ هاسٽل ۾ هاسٽل لائف معنيٰ سمجهه ته اهي ڪيلا گجرا ۽ واڱڻ وڌيڪ هوشيار آهيو پاڻ مان ڊيٽيل ۾ نٿو وڃان گرلس ناراض ٿي وينديون سوري گرلس سمجهي پوء پوء الله ته نه ڪيڏي ته انهن سان وري انهن جو خيال رکڻ لاء هو هونديون هوندي اهي هڪڙيون معنيٰ ڀيانڪ شڪليون وارڊن ان کي وارڊن چئبو ٿي معنيٰ رنن جي جڳهه چوڪيدار هوندي ٿي ٿلهي. ان جي گهر ۾ عزت هجي نه هجي يونيورسٽيء ۾ خامخواه داٻو ڪندئي. پاڻ کي سمجهندي ته معنيٰ مان هتان جي سنجي دت آهيان. اهي ٿلها پيٽ ڪڍي ۽ هيڏا هي مروان هڪڙو ببو هيڏي خيرپور سائيڊ ٻيو هيڏي جناح باغ ڦيرائي پاڻ کي معتبر ٿي سمجهين تون هان چيس برقعو پائي ڪيئن ني اچانء ۽ وري وارڊن ڪڍانء ها گوئي مان ٻه ننڍا ڀڙوي هڪڙي وارڊن ڀينچود. اهي وڏيون داٻيدار هونديون ٿي، پاڻ کي داٻي ۾ سمجهنديون ٿي، شڪليون ڪنيون ۽ خاص ڪري چاڪليٽي اهو هڻندئي چپن کي، ڇا چئبو آهي اها ڇوريون ڇا هڻنديون آهن ڀيڻ جون چڏيون هڪ ته ايڏيون شيون هڻنديون آهن ياد به نه ٿيون آ لپ اسٽڪ چاڪليٽي لپ اسٽڪ هڻندئي ۽ هيئن ڏند ئي هميشه ڀڙوين جا ڦريل هوندئي هيڏي هوڏي ڄڻ چڪ هڻي ماڻهو کائيندي. اهي معنيٰ ڊڄارينديون ٿي ڇورين کي اتي آپ يي نهين ڪرنا آپ وو نهين ڪرنا تيري ماء ڪي چوت اسان کي داٻو ڪري ڏيکار ته ٻڌايائين نه هم اچون نه هنڌ ۾ ته خبر پئي ته ڪير زور آ خدا جو قسم آ جي هيئن سال ۾ ٻه وارڊن ننڍا نه ڪڍي ڏنا مانء ته مان به پيء جي اولاد نه آهيان. چور هڪڙي وا وارڊن سان مانکي وڏي دونس هوندي ٿي هڪڙي. انهن جي گهر ۾ عزت نه ٿئي صفا ٽڪي جي عزت ڪونه نه پاڙي ۾ اتي بيستيون ٿين پوء اچن ئي وري يونيورسٽيء ۾ داٻو ڪرڻ ٿلهي پرس هڪڙي ڦڪي ڪلر جي کڻي گانڊ لوڏينديون سدائين گوئيء ۾ ڪانچ ڦاٿي پئي هوندي چتون هاء ڪلاس جي.